كۆرگىنىپلا بىرىنچى تۇردىن ئەڭ يۇقىرى نومۇرلار ئۆتەپ كېتىش تاكتىكىسىنى دەپ بېرەي. مۇشۇ مەزمۇن قىزىقسىڭىز بىر تاي يۈرەك بېرىۋەتكەندىكى ئىنكاس رايونىغا كۆپلەپ 6-6 رەقىمنى يوللاپ قويغاچ مېنى قېتىۋالامسىز. بىرىنچى تۇر ۋە تۆتىنچى تۇرنىڭكى ئەڭ يېڭىدىن چىققان سىستېمىسى بار. مىس سىستېمىدىن چۈشۈرۈپ ئۆگىنىسىز. بۇ سىستېما چالا ساۋاتلار 5 كۈن قالماي ساۋاتسىلا، ساۋاتى بارلار 2 كۈندە 3 كۈن قالماي ئۆگىنىپ ئالالايدۇ. ئاۋازلىق، سۈرەتلىك تاكتىكىسى ئارقىلىق چىقىدۇ. ئىمتىھانغا نەق چىقىدىغان سوئاللار قاشلانغان. ئۇندا 2000دىن 3000دىن سوئاللار قاشلانلىق ئەمەس. مۇشۇنداق يېڭىدىن چىققان كاپالەت ئاساسىي سىستېما. ئىمتىھان سوئاللار ئوخشاش چىقمىسا پۇلىڭىزنى قايتۇرۇپ بېرىمىز. مۇشۇنداق دەپ سېتىۋاتىمىز. تايىنى يوق، ھەقسىز ئەرزان سىستېمىلارنى چۈشۈرۈپ ئۆگەنگەن بىلەن 4 كۈندە بىر قېتىم بېرىدىغان يەرگە 2-3 قېتىم بېرىپ پۇلىڭىز، ۋاقتىڭىز ئىسراپ بولۇپ كېتىدۇ. پىراۋ ئامماق تەسلىشىپ كېتىپ بارىدۇ دوستلار. مۇشۇنداق ئىشەنچلىك سىستېمىدىن چۈشۈرۈپ ئۆگىنىپ بىرلا قېتىمدا ئۆتەپ كېتىڭلار. مىس سىستېمىڭىزدىن چۈشۈرۈپ ئۆگەنگىن باتى دېگەن دوستلار ئۈندىدارىڭلارغا 176 999 669 28 دېگەن نومۇرنى ئۈندىدار قىلىپ داۋاملىق مەن بىلەن ئالاقىلەشسەڭلار بولىدۇ. ئىنتايىن سوئاللار ئوخشاش چىقمىسا پۇلىڭىزنى قايتۇرۇپ بېرىمەن. تور تەۋەسىگە چىقىپ يالغان ئېيتىپ ساتمايمەن. ئىشەنچلىك سىستېما. مەن سىلەرنى ئۈندىدار ساقلاي.